Yusuf Sure Yusuf 111 ayete. Ayete yakan ya dudiyan u ya sisyan le Medine yen dinji le Mekke da ketine. Sure jiber ku bahsa Yusuf peygamber dike jera Sure Yusuf hatiye gotin. Bismillahirrahmanirrahim. Benave Khudaye bakhshande mihriban. Alif Lam Ra. Tilka ayatul kitabil mubin. Alif Lam Ra. Ev ayetin kitaba eşkarane. İnna enzelnahu Kur'anen Arabiyyen leallekum ta'qilun. Ma ev Kur'an bi zimanê Arabî hinartiye da ku hûn tê bigihîjin. نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين. رسول من ام به پیام کرنا به قرآن به بالته و سرپیهاتین ملتین بره به آوی هری سپهی جبوتت بیجن. حال اوه که بریا او قرآن جبوته به براستی تو جوان سرپیهاتیان جبه آگاهان بوی. إذ قال يوسف لأبيه يا أبت إني رأيت 11 كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين. دما یوسف جباب خو یعقوب را گوت باو من دخونا خدا دید که 11 ستیر روز و هیو جبو من دچون سجوده. قال يا بني لا تقصص رؤياك على إخوتك فيكيدوا لك كيدا إن الشيطان للإنسان عدو مبين. باوی جیرا گوت کرکی من زنهار خونا خو جبراین خورا نبیجه بیجه اوی لته دک و فندان بکن بگمان شیطان جبو مروان دجمنه کی اشکره. وكذلك يجتبيك ربك ويعلمك من تأويل الأحاديث ويتم نعمته عليك وعلى آل يعقوب كما أتمها على أبويك من قبل إبراهيم وإسحاق إن ربك عليم حكيم. هر وها خدایتا دیتا جبو پیغمبری هلبجیره دی راوه کرنا خونان هینه تبکه و وکی که هی بری قنجیا خو لسر کالین تا ابراهیم و اسحاق تمام کری دی نمتی خو لسر تا و لسر ذریت یعقوب جی تمام بکه. بیگمان خدایتا زانا و کاربنجه. لقد كان في يوسف وإخوته آيات للسائلين. سوند به د قصه یوسف و براین ویده جبو پرسیار کران پر نشان هنه. إذ قالوا ليوسف وأخوه أحب إلى أبينا منا ونحن عصبة إن أبانا لفي ضلال مبين. دما براین یوسف گوتن یوسف و برای خو لجم باوی ما جمع خوشویستره. حال اوه که ام دستک خورد و هیزدارن. باوی ما بویه که دشاشیه که اشکره ده. اقتلوا يوسف أو اطرحوه أرضا يخل لكم وجه أبيكم وتكونوا من بعده قوما صالحين. براین وی د ناوبر خدا گوتن یوسف بکجن آنجی و باویجن عرده کی دور که نکاره بزوره باوی و دیتنی جبو و بمینه
پشتی وی هونه دگل باوی خو و دجیانا خوده ببن جیواتک چاک. قال قائل منهم لا تقتلوا يوسف وألقوه في غيابة الجب يلتقطه بعض السيارة إن كنتم فاعلين. یکی جوان گوت یوسف نگوجن اگر هند خازن تشتکی پی بکن وی باویجن بینی بیرکی کج کاروانان هن وی هلدن و بخورا ببن. قالوا يا أبانا ما لك لا تأمنا على يوسف وإنا له لناصحون. پشتی که پلانین خو گریدان هاتن جم باوی خو و گوتن بابو جبو چل سر یوسف باوریت بمنای حال اوه که ام براستی جیرا خیرخوازم. أرسله معنا غدا يرتع ويلعب وإنا له لحافظون. سبحی وی دیگل ما بشینه چوله دا بخه وخه و بلیزه بگومان امی وی بپاریزن. قال إني ليحزنني أن تذهبوا به وأخاف أن يأكله الذئب وأنتم عنه غافلون. باوی وان گوت براستی او من خمگین دکه که هنوی بخورا ببن از ده ترسم که دمکی خایا و جینمینه ویجا گروی بخون. قالوا لئن أكله الذئب ونحن عصبة إنا إذا لخاسرون. جیرا گوتن سوند به اگر گروی بخواه و امجی لحاوردوراوی دستک خورد و بهیز بن نخوا هنگی براستی ما افلاس کریه. فلما ذهبوا به وأجمعوا أن يجعلوه في غيابة الجب وأوحينا إليه لتنبئنهم بأمرهم هذا وهم لا يشعرون. دما وان یوسف بر باتفاق وان بریار دا که وی باوی جن بنی بیره. ما پیام جرا شاند و ما جرا گوت سوند به که تو دیوی کرنا وان روژه که جوان را ببیجی و وی چاقه او نزانن که تو یوسفی. وجاءوا أباهم عشاء يبكون. ددما عشای دهاتن جن باوی خو دگریان. قالوا يا أبانا إنا ذهبنا نستبق وتركنا يوسف عند متاعنا فأكله الذئب وما أنت بمؤمن لنا ولو كنا صادقين. گوتن بابو ام چوبن چوله ما به هف را پیشبازی دکر ما یوسف جی لجم آلاوین خویشت بو مخابن گران او خار لبله چقاس ام راسکو بنجی تجمع باور ناکی. وجاءوا على قميصه بدم كذب قال بل سولت لكم أنفسكم أمرا فصبر جميل والله المستعان على ما تصفون. وان خونه کی جدره وان لکراس یوسف دان وان او آنی جنباوی خواه. یعقوب جوان را گوت نخیر نوسانه بلکه نفسا و کارکی خراب جبو و خملان دیه ویجا صبرکشیا من ده صبرکی رند به او لسر ویا هند بیجن جی بس از آریکاریا جخواده دخوازم. وجاءت سيارة فأرسلوا واردهم فأدلى دلوه قال يا بشرى هذا غلام وأسروه بضاعة والله عليم بما يعملون. کاروان کات و جوان آوکش خوشاند سر بیره ویجی دولا خو بردا بیره گاوا دولا خو کشاند و یوسف ده دوله ده دید گوت وای لوی مزگینیه وای لاوکک وان یوسف وک پرتاله که بازرگانیه بشارد حال اوه که
خود تعالی بیا کو وان دکر باش تزانه. وشروه بثمن بخس دراهم معدودة وكانوا فيه من الزاهدين. دما کاروان گهیشت مصر وان یوسف بر نرخکی هندک به چند درهمان فرود و دل وان لسری نبو جترسا کو خودیوی دیل پی ورن. وقال الذي اشتراه من مصر لامرأته أكرمي مثواه عسى أن ينفعنا أو نتخذه ولدا وكذلك مكنا ليوسف في الأرض ولنعلمه من تأويل الأحاديث والله غالب على أمره ولكن أكثر الناس لا يعلمون. اوه که یوسف لمصر کری که او عزیز مصر بو جپیرا که خورا گوت قدر وی بگره رند لیبنیره بلکه فیده وی لما ببه یانجی ام وی جخورا بکورنی بگرن. بوی آوائی ما یوسف لعرض مصر نستجه کر دا کو ام وی هینی رابه کرنا خونان بکن. خوده لسر هر کار خو دستلات داره لبل پرین مروان به نزانن. ولما بلغ أشده آتيناه حكما وعلما وكذلك نجزي المحسنين. دما یوسف جا عقل و هزه و گها کمالا خو ما پیغمبری و زانین دای و هر به وی رنگی ام قنجکارن راست و درست خلات دکن. وراودته التي هو في بيتها عن نفسه وغلقت الأبواب وقالت هيت لك قال معاذ الله إنه ربي أحسن مثواي إنه لا يفلح الظالمون. او پیرکا کو یوسف د مالا ویدا دا خاص یوسف کر دا دست با آویجه دری حموله گرتن و جیرا گوت ده هایده وره. یوسف جیرا گوت از خو به خوده ده پارزم بیگمان مالخیتا سرگر منه قدر من رند گرتیه از نکارم ده بارا ناموساوی ده خواهین تیر لی بکم براستی خوده خواهین و ستمکاران بسر ناخه. ولقد همت به وهم بها لولا أن رأى برهان ربه كذلك لنصرف عنه السوء والفحشاء إنه من عبادنا المخلصين. پیرکی او کرد دل خو و قصداوی کر. یوسف جی نشان خدای خودید او نکر دل خو و قصداوی نکر. ها وسا ما آیتین خو نشانی ویدان دا کو اموی جخرابی و داو پیسی دور بگرن. بگمان او جبندین مین بجاره. واستبق الباب وقدت قميصه من دبر وألف يا سيدها لدى الباب واستبق الباب وقدت قميصه من دبر وألف يا سيدها لدى الباب قالت ما جزاء من أراد بأهلك سوءا إلا أن يسجن أو عذاب أليم. هردو بر بدری و بزیان پیرکی جپاش و کراسی و کشا و دراند لجم داری راست میره پیرکی هاتن. پیرکی جمیره خرا گوت ما جزای اوی که بخوازن قنجی به اهل تبکه جبلی آویتنا زندانه یانجی اشکنجه که بجام پیوه چیه؟ قال هي راودتني عن نفسي وشهد شاهد من أهلها إن كان قميصه قد من قبل فصدقت وهو من الكاذبين. یوسف گوت ناخیر وی از داخواست کرم بال خواه یکی جلزمین پیرکی وها شاهدی دا
اگر کراسه وی جپیش و هاتبه دراندن پیرکی راست گوتیه او جدروینانه. وَإِن كَانَ قَمِيصُهُ قُدَّ مِن دُبُرٍ فَكَذَبَتْ وَهُوَ مِنَ الصَّادِقِينَ. نا اگر کراسه وی جپاش و هاتبه دراندن پیرکی درو کریه او راستگویانه. فَلَمَّا رَأَى قَمِيصَهُ قُدَّ مِن دُبُرٍ قَالَ إِنَّهُ مِن كَيْدِكُنَّ إِنَّ كَيْدَكُنَّ عَظِيمٌ. ویجا چه دما میره وی دید گوایا کراسی وی جپاش و هاتیه دراندن گوت براستی اف فند و فوتین وانه بگمان فند و فوتین و جنان مزنن. يوسف أعرض عن هذا واستغفري لذنبك إنك كنت من الخاطئين. زلام پیرکی گوت ای یوسف دف جوی مسئله برده و جتو کسی را نبیجه. جی پیرک آخورا جی گوت تو جی لیبورونا گناهن خو بخوازه بگمان تو جی گناه کارانی. وقال نسوة في المدينة امرأة العزيز تراود فتاها عن نفسه قد شغفها حبا إنا لنراها في ضلال مبين. هن پیرکین لباجر گوتن جنا سرور خدمتکار خو به بال خو و داخواست دکه به راستی جی اوینا یوسف پردا دل وی قطاندیه بگمان اموی در ریشاشیه که اشکره دا دبینن. فلما سمعت بمكرهن أرسلت إليهن وأعتدت لهن متكئا وآتت كل واحدة منهن سكينا وقالت اخرج عليهن فلما رأينه أكبرنه وقطعن أيديهن وقلن حاش لله ما هذا بشرا إن هذا إلا ملك كريم. ویجا چه دما پیرکا عزیز بهیست که سباوی دکن جوان را قاصدک شاند جوان را بالگه آماده کرن دا کو پالا خو بدنه هر یکی جوان جی کرک دا دستیوان. ویجا چه دما پیرکان دست به قشارتنا فیکیان کر جنا عزیز یوسف را گوت ده درکه و پیشبریوان ایدی گاوا چاوین وان به یوسف کت ده چاق خدا او مزن و بینومنه دیران های جخو نمان و دستین خو برین و گوتن حاشا جخوده او نبشره هبه نبه او فرشته یکی برومته. قالت فذلكن الذي لمتنني فيه ولقد راودته عن نفسه فاستعصم ولئن لم يفعل ما آمره ليسجنن وليكون من الصاغرين. دما پیرک عزیز او روشا جنکان دید جوان را گوت ها اوه یا که دربار ویدا و گازن زمند کر بله من اول بال خوا داخواز کر لیوی خدا باش او قبول نکر سوند به اگر او از جید خوازم نکه تقز اوی به زندان کرن و اوی رزیل و رسوا ببه. قال رب السجن أحب إلي مما يدعونني إليه وإلا تصرف عني كيدهن أصب إليهن وأكن من الجاهلين. یوسف گفت خدای من زندان زمن را جگازیا کو اول من دکن چیتره اگر تو حیله بازین وان زمن و نگرنی دل من دی خو بدر رخی وان و از ببم نزان گناه کار. فاستجاب له ربه فصرف عنه كيدهن إنه هو السميع العليم. خدای وی دعای وی قبول کر و حیله بازیا وان جسر ویدا عالی بگمان خدا هر اوه یه بهیزر یه زانا.
ثم بدا لهم من بعد ما رأوا الآيات ليسجننه حتى حين. باشه جبو وان کار بدستان دیار بو پشتی نشانین و بری دیتن که یوسف بیگنه او بیریه. یا باش اوه حتی دمه که بی زندان کرن جبو ری لبر گوتنین خلقی بگرن و شرم خوشی بی وشیرن. ودخل معه السجن فتيان قال أحدهما إني أراني أعصر خمرا وقال الآخر إني أراني أحمل فوق رأسي خبزا تأكل الطير منه نبئنا بتأويله إنا نراك من المحسنين. دگل یوسف دو خورتین دنجی کتن زندانه. یکی جوان گوت من دخونا خدا دید که من تری دگواشت و شراب چه دکر. یه دنجی گوت من جدید نان لسر سر مبو و دیران جد خار. دکا شیروای اوی جمرا ببیجه براستی امته باش و خوش مروف دزانن. قال لا يأتيكما طعام ترزقانه إلا نبأتكما بتأويله قبل أن يأتيكما ذلكما مما علمني ربي إني تركت ملة قوم لا يؤمنون بالله وهم بالآخرة هم كافرون. یوسف گوت بریا خارنا که هندخون جبو و بی تقز از شیروه و جوارا ببیجم. او شیروه کرن نج کهانت منه بلکه او جوه زانینا که خدای من هین من کریه. بیگمان من دف جه اولا ملته که بردایه که باوری به خدا ناینن و او بخو و آخرت جه بی باورن. واتبعت ملة آبائي إبراهيم وإسحاق ويعقوب ما كان لنا أن نشرك بالله من شيء ذلك من فضل الله علينا وعلى الناس ولكن أكثر الناس لا يشكرون. من دایا پی دین باوین خو ابراهیم، اسحاق و یعقوب. جبو ما نممکنه ام تشتکی ج خودی را بکن هم کف. او لسر ما و لسر مروان کرما خودیه. لبره پرین مروان شکر خودی ناکن. يا صاحبي السجن أأرباب متفرقون خير أم الله الواحد القهار. باش یوسف اشکره او غازی ایمانه کرن و جهر دیان را گوت حوال منن زندانه اره ما و الهین جهو بلا وجودا یان او خدای یک و تک چیتره او که هرتش جبو مزناتیا خود دواندیه. ما تعبدون من دونه إلا أسماء سميتموها أنتم وآباؤكم ما أنزل الله بها من سلطان إن الحكم إلا لله أمر ألا تعبدوا إلا إياه ذلك الدين القيم ولكن أكثر الناس لا يعلمون. اوین که هندشون الله تعالی دا وان ده حبینن بس هنناون که جنزانین و او باوین و او بناو کرنه او جبوخو و او کرنه اله خوده جی دربار وان ده که او الهن تو دلیل دانه خستیه دست هلاتی بس آخوده فرمان لوه کریه که هون عبادت وی تنی بکن اوه دین راست و درست لیبلی پرین مروان و نزانن. يا صاحبي السجن أما أحدكما فيسقي ربه خمرا وأما الآخر فيصلب فتأكل الطير من رأسه
قضي الأمر الذي فيه تستفتيان. هەواڵێن منن زندانێ هەرچی خەونێن وەنە یەک شوە هەر وەکی بەرێ دیسا دێ ببە مەیگەرێ خوێندێ خوێ هەرچی یێدنە ئەوژی دێ بە دارێ و بێ داڵێقاندن و تێر دێ ji mêjiyê serê wê bixwin ew xewna ku derbarê wê de we şîrove ji min dixwest bi davî hat û weke min got ew ê were cê. وقال للذي ظن أنه ناج منهما اذكرني عند ربك فأنساه الشيطان ذكر ربه فلبث في السجن بضع سنين. Yusuf ji her dukan ji yê ku yeqîn zanîbû dê ji zindanê bê berdan re got li cem xwediyê xwe min dibîr bîne jê re bibêje ciwanek bi neheqî ketiye zindanê belkî min ji zindanê serbest berde lêbelê şeytan ji bîra wî bir ku ew behsa Yusuf li cem xwediyê xwe bike ji ber vê yekê Yusuf çend salên din jî di zindanê de ma. وقال الملك إني أرى 7 بقرات سمان يأكلهن 7 عجاف و7 سنبلات خضر وأخر يابسات يا أيها الملأ أفتوني في رؤياي إن كنتم للرؤيا تعبرون. ملكê Misrê got min di xewna xwe de heft çêlekên qelew dîtin ku heft çêlekên qels ew dixwarin û min heft simbilên kesk û min heft simbilên hişk dîtin gelî giregiran eger hûn xewnan şîrove dikin deka xewna min jî ji min re şîrove bikin. قالوا أضغاث أحلام وما نحن بتأويل الأحلام بعالمين. şîrovekaran gotin ew xewne rojkin xewnên bêwatene em şîroveya xewnên welê nizanin. وقال الذي نجا منهما وادكر بعد أمة أنا أنبئكم بتأويله فأرسلون. ji her dukan evê ku ji zindanê xelas bûyê piştî demekî dirêj Yusuf di bîra xwe anî û got ez ê şîroveya wê xewnê ji bo we bibêjim vêca min bişînin zindanê. يوسف أيها الصديق أفتنا في 7 بقرات سمان يأكلهن 7 عجاف و7 سنبلات خضر وأخر يابسات لعلي أرجع إلى الناس لعلهم يعلمون. Meyger hata cem Yusuf û jêra got ey Yusuf ey mirovê rastgo deka dibara heft çêlekên qelew de ku heft çêlekên qels wan dixwarin û dibara heft simbilên kesk û heft simbilên hişk de vê xewnê ji me re şîrove bike ez hêvîdarim bi şîroveya te ya rast li mirovan vegerim da ku ew jî hînê rastiyê bibin. قال تزرعون 7 سنين دأبا فما حصدتم فذروه في سنبله إلا قليلا مما تأكلون. Yusuf got وەکی عادەتên xwe heft salan li pey hev dexlê biçînin pistre ji bilî hinekî ku hûn dê bixwin ya ku weçinî di simbilên wê de bihêlin. ثم يأتي من بعد ذلك 7 شداد يأكلن ما قدمتم لهن إلا قليلا مما تحصنون. Pistre li dû wan heft salên firehiyê dê heft salên dijwar û tengî bên. Ji bilî hindikê ya ku ji bo to wehilaniye hûn dê ya ku we ji bo wan salên xelayê daye hev bixwin. ثم يأتي من بعد ذلك عام فيه يغاث الناس وفيه يعصرون.
پس را لدووان 7 سالین به تنگاسی ساله که وسا ده به که آریکاریا مروان به باران ده بکرن و او دوی ساله ده میوین جپرانی ده بگوشن و جبو خو شربت و شیله برگرن. وقال الملك ائتوني به فلما جاءه الرسول قال ارجع إلى ربك فاسأله ما بال النسوة اللاتي قطعن أيديهن إن ربي بكيدهن عليم. دما میگر جوان را اف شیروه آنی ملیک گود کا یوسف جمن را بینن چه دما قاصد ملیک هات جم یوسف جرا وها گود لخوند خو وگره و جیب پرسه روش وان پیرکین که دستین خو بریبون چه بو بگمان خدای من حیله و پیله وان دزانه. قال ما خطبكن إذ راوتن يوسف عن نفسه قلنا حاش لله ما علمنا عليه من سوء قالت امرأة العزيز الآن حصحص الحق أنا راودته عن نفسه وإنه لمن الصادقين. وجا ملیک غازی وان جنان کر و جوان را گوت روشا و چه بو دما و یوسف به بالخو و داخواست کر ما و خراب یک جدیده بو جنان گوت جبو خوده او جوه بیریه ما تو خرابی جی ندیتیه. پیرک عزیز گوت ها ویگا راستی در کت میدانه من او داخواست کرده بو و او بیریه و براستی او جراست کویانه. ذلك ليعلم أني لم أخنه بالغيب وأن الله لا يهدي كيد الخائنين. یوسف گوت من پیدوی به وان اطرافین وان تنه او داخوازا منا براته جبوه دا کو سرور بزانه که من لپشت وی خاینتی لی نکریه بگمان خود تعالی حیله خاینان بسر ناخه. بسم الله الرحمن الرحيم وما أبرئ نفسي إن النفس لأمارة بالسوء إلا ما رحم ربي إن ربي غفور رحيم. پیرک عزیز گوت از نفس خو بیری نکم که من خلطی نکربه. یوسف گوت براستی نفس زیده خرابی خوازه بله یک خدای من لی حاطب رحمه و او پرسته به او جودایه بگمان خدای من گناه جیبره دلوینه. وقال الملك ائتوني به استخلصه لنفسي فلما كلمه قال إنك اليوم لدينا مكين أمين. ملیک گوت یوسف جمن ربینن داکو ازوی جخورا بکم شورمندکی تایبت. دما ملیک به یوسف را پیوی جیرا گوت ایرو تل بالما خودی جیه کی بلندی و تمروه کی پیباوری. قال اجعلني على خزائن الأرض إني حفيظ عليم. یوسف شیرا گوت من دین سر گنجنین مصر براستی از مروه کی امین و پارزکارم. وكذلك مكنا ليوسف في الأرض يتبوأ منها حيث يشاء نصيب برحمتنا من نشاء ولا نضيع أجر المحسنين. بوی آوائی ما یوسف لآخا مصر لجیه کوی خواست بجیه کر ام که بخازن رحمه خود گهنه و ام قدشی پرویا قنجکارین راست و درست ونداناکن. ولأجر الآخرة خير للذين آمنوا وكانوا يتقون. جبو ین کو باوری بینن و ج خود تعالی بترسن پریا آخرت هیچ تره. وجاء إخوة يوسف فدخلوا عليه فعرفهم وهم له منكرون. براین یوسف هاتن و چونه باله
وی جاوی او ناز کرن لبل وان او ناز ندکر. ولما جهزهم بجهازهم قال ائتوني بأخ لكم من أبيكم ألا ترون أني أوفي الكيل وأنا خير المنزلين. دما یوسف باره وان داگرد جوان را گوت اگر هنجارک دن بین برای خو یه جباوی جی جمن را بینن ما هن نابینن که از پیوان تان تجدکن و از چیترن میوان حوینن. فإن لم تأتوني به فلا كيل لكم عندي ولا تقربون. اگر هنوی برای خو نینن جمن ایدی جبوه لجمن چه بارداین تنه و جارک دنجی نیزی ولات من نبن. قالوا سنراود عنه أباه وإنا لفاعلون. جيرا گوتن اميوي جباوي بخازن بيگو من امي بيبكن. وقال لفتيانه اجعلوا بضاعتهم في رحالهم لعلهم يعرفونها إذا انقلبوا إلى أهلهم لعلهم يرجعون. يوسف جه خزمتکارن خورا گوت سرمیانن وان جی بخن ناو بارن وان دوکو دما وگرن بال مالباتا خواه وی ناز بکن و جارک دنجی دیسا دی وگرن لورا او پاغشن مالن حرام ناخوان. فلما رجعوا إلى أبيهم قالوا يا أبانا منع منا الكيل فأرسل معنا أخانا نكتل وإنا له لحافظون. دما لبابی خو وگریان جیرا گوتن بابو ام جی ایرو پیوه جی پیوان هاتنه بیپار کرن ویجا برای مجی دگل مبشینه داکو ام بخیراوی حق خو بپیوین و بستینن بگمان امیوی بپاریزن. قال هل آمنكم عليه إلا كما أمنتكم على أخيه من قبل فالله خير حافظا وهو أرحم الراحمين. یعقوب جوان را گوت هی بری دربار برای وی یوسف تا چقاس لوا اولا ببون دربار وی دجی بس اوقاس از لوا اولا ببن جبر وی کی از وی دسپرم خود تعالی و بس ویجا الله تعالی چیترین پارسکاره و دلوانترین دلواناره. ولما فتحوا متاعهم وجدوا بضاعتهم ردت إليهم قالوا يا أبانا ما نبغي هذه بضاعتنا ردت إلينا ونمير أهلنا ونحفظ أخانا ونزداد كيل بعير ذلك كيل يسير. دما پرتالین خو وکرن دیتن که وایه سرمیان وان لوان هاتیه وکراندن گوتن باوی ما امجوه بهتر ایدی چه دخوازن وایه سرمیان مجی لمه هاتیه وکراندن بوی سرمیانی دیسا امی جه خلق خورا خواره بینن امی برای خو بپاریزن و امی بار دویه کی لخو زیده بکن بینن او بار لجم ملیک پیوانک حیسانه. قال لن أرسله معكم حتى تؤتون موثقا من الله لتأتونني به إلا أن يحاط بكم فلما آتوه موثقهم قال الله على ما نقول وكيل. یعقوب گوت از بنیامین دگل و ناشینن حتی که هون لسر ناو خوده پیمانه کی سالم و آسی ندن من که تقز هونه وی جمن ربینن جبلی که دور لوا بگرتن و هون بیچاره بمینن و نکار بنوی بینن او روش جدایه گاوا پیمانه که جوان خسته بو دانه. یعقوب گوت
خودی لسر یا کو ام دبیجن آگاهتار و وکیله. وقال يا بني لا تدخلوا من باب واحد وادخلوا من أبواب متفرقة وما أغني عنكم من الله من شيء إن الحكم إلا لله عليه توكلت وعليه فليتوكل المتوكلون. پشتوها گوت گلی کرین من هون تف ده دریه که را نکوین ده دریه جهف جدا را تکوینه لیبلی از نکارم آکو خود جبو و نویسیه جسر و بدم آلی لورا حکم و فرمان تنه خوده جبر ویه که من تنه خو سپارتیه وی و بلا خو سپیر تف هر خو بسپیرن وی. ولما دخلوا من حيث أمرهم أبوهم ما كان يغني عنهم من الله من شيء إلا حاجة في نفس يعقوب قضاها وإنه لذو علم لما علمناه ولكن أكثر الناس لا يعلمون. هر وکی باوی وان لوان شیرت کربو تدرین جه را کتن هندر او تدبیر نبو که تشتک جه تقدیر الله تعالی جه سر وان بده آلی بس داخازک بو ده دل یعقوب ده جه دل خود درانی بگمان یعقوب خودی زانین اکر دور فرح بو جوی زانین آمدای لبلی پرین مروان و نزانن. ولما دخلوا على يوسف آوى إليه أخاه قال إني أنا أخوك فلا تبتئس بما كانوا يعملون. دما چون جم یوسف وی برای خو بنیامین آنی جم خو او جیرا گوت از برای تا یوسفم جبر یاکو بمکرن خمگین نبه. فلما جهزهم بجهازهم جعل السقاية في رحل أخيه ثم أذن مؤذن أيتها العير إنكم لسارقون. یوسف گاوا بارن وان داگرتن و آماده کر تاسا خو یا آوه خستناو بار براین خواه. پشتی کاروان حرکت کر بانگ دیرک گازی کر و گوت گلی کاروانیان راوستن براستی و دزی کریه. قالوا وأقبلوا عليهم ماذا تفقدون. براین یوسف بری خدانوان و جوان را گوتن ما و چه تشتی خواه اندا کریه. قالوا نفقد صواع الملك ولمن جاء به حمل بعير وأنا به زعيم. مروین ملکی گوتن متاسا ملکی یا آوه و اندا کریه جبو کسی که وی بینه بار دوه کی بخشیش هیا اجی کفیلی ویمه. قالوا تالله لقد علمتم ما جئنا لنفسد في الأرض وما كنا سارقين. گوتن ان son دخون به الله تعالی که هنجی دزانن ام نهاتنه وی داره دا کل سر آخا مصر تردان درخن و ام ند زکنشی. قالوا فما جزاؤه إن كنتم كاذبين. مروین ملکی گوتن باشه که هن دروین بن جزای وی کرناوه چیه؟ قالوا جزاؤه من وجد في رحله فهو جزاؤه كذلك نجزي الظالمين. براین بی گوتن جزای وی اوی کتشتی وندا دبار وی دا بی دیتن لوی تی برین ها جزای وی اوی کو بی دست سر کرن هر وسا ام جزا لظالمان دبرن.
فبدأ بأوعيتهم قبل وعاء أخيه ثم استخرجها من وعاء أخيه كذلك كدنا ليوسف ما كان ليأخذ أخاه في دين الملك إلا أن يشاء الله نرفع درجات من نشاء وفوق كل ذي علم عليم. ویجا یوسف بریا بار برای خو دست به تفتیش بارن وان کر پشتراجی تاش بار براین خو درانی به وی آوایی ما او کار هین یوسف کر وی ندکاری لگوری قانون ملک برای خود جمع خو راگرتا جبلی یاکو خوده بخازه ام که بخازن مرتبه آوی بلند دکن براستی دسر هر زانیه که ره یکی جه زاناتر هیه قالوا إن يسرق فقد سرق أخ له من قبل فأسرها يوسف في نفسه ولم يبدها لهم قال أنتم شر مكانا والله أعلم بما تصفون. براین وی گوتن اگر وی دزی کربه براستی برای کی ویجی هی بری دزی کربو یوسف او ببختیا وان دل خدا بشارت جوان را اشکرا نکر گوت کس شوه خرابتر نینه خوده بیا که هند بیجن بهتر دزانه. قالوا يا أيها العزيز إن له أبا شيخا كبيرا فخذ أحدنا مكانه إنا نراك من المحسنين. گوتن ای عزیز براستی باوه کی وی کال و مزن هیا هدانا خو بویتینه دد شوناوی دا یکی زمه بگره براستی امتاج قنجکارن راست و درست بینن. قال معاذ الله أن نأخذ إلا من وجدنا متاعنا عنده إنا إذا لظالمون. گوت از خو خودی د پاریزم که دچونا یکو متاسا خو د باره ویدا دیتیه یکی دن بگرن براستی اموی چاقی د بنج ستمکاران. فلما استيئسوا منه خلصوا نجيا قال كبيرهم ألم تعلموا أن أباكم قد أخذ عليكم موثقا من الله ومن قبل ما فرطتم في يوسف فلن أبرح الأرض حتى يأذن لي أبي أو يحكم الله لي وهو خير الحاكمين. دماج یوسف هیویا خو برین به پست پست خو کشاندن کلک کی و شب را خو کرن مزنی وان گوت ما هون نزانن که باوی و بخوده جوا پیمانه کی ساغلان ورگرد که هونی کوروی لی وگرینن او هی بریجی دربار یوسف تا که ماسیا کو وکربو هی جبیراوی نچوه ویجا از بخو دیج وی عرده نیمه در حیانی که باوی من دستوری نده من آنجی خوده جبو من برحابونا برای من بریار نده او خوده چیترین حکمدارانه. ارجعوا إلى أبيكم فقولوا يا أبانا إن ابنك سرق وما شهدنا إلا بما علمنا وما كنا للغيب حافظين. هون وگرن جم بابی خو و جیرا ببیشن بابو کری تا دزیکر بس جبلی یاکو مدزانی شاهدی لسر کر ما بخیبی جی نزان بکو اوی دزیه بکه. واسأل القرية التي كنا فيها والعير التي أقبلنا فيها وإنا لصادقون. اگر تو باور نکی جوی ولاتی کو ام لیبون و جوی کاروانی کو ام پیر هاتن بپرسه
براستی جی ام راست بیجن. قال بل سولت لكم أنفسكم أمرا فصبر جميل عسى الله أن يأتيني بهم جميعا إنه هو العليم الحكيم. باوی وان گوت نا نفسا و جوارا کاره که وسا خواشک نشان دا و وجی کر دیسا یا کنج صبرک برندیه هیوی هیا که خود تعالی وان به هفر جمن ربینه بگمان هر اوه یه زانا یه کار بنجه. وتولى عنهم وقال يا أسفا على يوسف وبيضت عيناه من الحزن فهو كظيم. یعقوب بری خو جوان بگراند کسرک کشاند او گود آخ جبو کل او کووان یوسف جبر خما یوسف سپیکی آبیت سر هر دو چاوین وی ایدی پی نددید ویجا کر باخو ددل خدا هیشت. قالوا تالله تفتأ تذكر يوسف حتى تكون حرضا أو تكون من الهالكين. زاروکن وی زیرا گوتن سوند بخوده تو هر یوسف ببیرتینی حتی بر به هلاک و دچی یانجی تو یزی کر با یوسف بمری. قال إنما أشكو بثي وحزني إلى الله وأعلم من الله ما لا تعلمون. یعقوب گوت براستی از درد و کووان خو تنی حواله خوده دکم تشتی از جه خوده دزانم هون نزانم خون یوسف خونه که راسته و ده تقز بیجی. يا بني يذهبوا فتحسسوا من يوسف وأخيه ولا تيأسوا من روح الله إنه لا ييأس من روح الله إلا القوم الكافرون. کرین من هرن رند لیوسف و برای وی بگرن هیویا خوش رحمه قده قوت نکن بگمان جه دستکا کافر بیوه تو کس جه رحمه قده به هیوی نابه. فلما دخلوا عليه قالوا يا أيها العزيز مسنا وأهلنا الضر وجئنا ببضاعة مزجاة فأوف لنا الكيل وتصدق علينا إن الله يجزي المتصدقين. ویجا لسر وی شیرت باب خو بگریان مصره گاوا چونه بال یوسف جرا گوتن ای سرور برچیبون دستانی سرمه و خلقمه ما سرمیانی که نهجا جتر آنی ایدی بوی سرمیانی بقاسی که تیری ما بکه بیا تمام جبو ما بپیوه و قنجیه که بما بکه برای ما بدمه بگمان خود تعالی دی خلاطا خیرکاران بدوان. قال هل علمتم ما فعلتم بيوسف وأخيه إذ أنتم جاهلون. یوسف جوان را گوت ما قی وقت هون نزان بون هون دزانن و چه بسر یوسف و برای وی کر؟ قالوا أئنك لأنت يوسف قال أنا يوسف وهذا أخي قد من الله علينا إنه من يتق ويصبر فإن الله لا يضيع أجر المحسنين. برایان شرا گوتن اره ما براستی تو یوسفی گوت بله از یوسفم او افجی برای منه خودی کرم به مره کر که ام گهاندن جمعه بگمان رفش اوه که کیج خودی بترسه و صبری بکشه ویجا خودی تقز پریا کنجی کران ونداناکه. قالوا تالله لقد آثرك الله علينا وإن كنا لخاطئين. براین وی جیرا گوتن ام به خودی سوم دخن که خودی تو به سر مرا گرتیه
و براستی ما دربار تدا خلطی کریه. قال لا تثريب عليكم اليوم يغفر الله لكم وهو أرحم الراحمين. یوسف جوان را گوت ایرو از لوه ناگرم خود دیل گناهین و ببوره بگمان او دلوواندر دلووانانه. اذهبوا بقميصي هذا فألقوه على وجه أبي يأت بصيرا وأتوني بأهلكم أجمعين. وی کراسی من ببن دینن سر چاوین باوی من چاوین وی دی رونی ببن و هون خلق خود هوی بینن جم من. ولما فصلت العير قال أبوهم إني لأجد ريح يوسف لولا أن تفندون. دما کاروان ج مصر درهات باوی وان جین لجم خورا گوت اگر هون جمرا نبیجن تجکالتی آقل خو وندا کریه و تو نزانی چه دبیجی باور بکن که بینا یوسف دیمن. قالوا تالله إنك لفي ضلالك القديم. وانجی جیرا گوت ام به خودی سوم دخون که تو هیجی دوی شاشیا خویا بری دی. فلما أن جاء البشير ألقاه على وجهه فارتد بصيرا قال ألم أقل لكم إني أعلم من الله ما لا تعلمون. دما مزگین هات کراسی یوسف آوید سر روی یعقوب چاوین وی رونی بون. یعقوب جوان را گوت ما مجوارا نگوتو بو از به وحیا جم خوده تشتی هون نزانن از پید زانم. قالوا يا أبانا استغفر لنا ذنوبنا إنا كنا خاطئين. زاروکین وی جیرا گوتن هی باوی ما لیبورین گناهین ما جخوده بخوازه براستی اندشاشیه دبون. قال سوف أستغفر لكم ربي إنه هو الغفور الرحيم. یعقوب جوان را گوت از لیبورین گناهین و ج خدای خو بخوازم بگمان خدای تعالی گناه شی بره دلوینه. فلما دخلوا على يوسف آوى إليه أبويه وقال ادخلوا مصر إن شاء الله آمنين. گاوا تب به هفرا چون جم یوسف وی دیو باوی خو حمبیز کرن و گوت به دستور خود تعالی به اولهی تیکبن مصری. ورفع أبويه على العرش وخروا له سجدا وقال يا أبت هذا تأويل رؤياي من قبل قد جعلها ربي حقا وقد أحسن بي إذ أخرجني من السجن وجاء بكم من البدو من بعد أن نزغ الشيطان بيني وبين إخوتي إن ربي لطيف لما يشاء إنه هو العليم الحكيم. دیو باوی خود درانین سر تخت لتنیشتا خو اورناندن توکان زیرا خو نظم کر. یوسف گوت ای باوی من ها اوه شیروای وی خونا کو بری من دیت بو خدای من او آنی جه بگمان خدای من قنجیل من کر کو از شزیندان درانیم پشتی کو شیطان ما برا من و برای من خرا کر هونج چوله آنین جم من بگمان خدای من که بخوازه کرم لیدکه بگمان خدای تعالی هر اوه ی زانا ی کار بنجه. ربي قد آتيتني من الملك وعلمتني من تأويل الأحاديث
فاطر السماوات والأرض أنت وليي في الدنيا والآخرة توفني مسلما وألحقني بالصالحين. خدای من تملک دامن تشیروه رودانین که دخوی داتین دیتن هینه من کر. ای آفرینر عرض و آسمانان، لدنیا و آخرت هر توی خودی و پشتوان من لسر دین اسلام بمرینه و من بگهینه خوش مروان. ذلك من أنباء الغيب نوحيه إليك وما كنت لديهم إذ أجمعوا أمرهم وهم يمكرون. رسول من ها اف قصه یوسف جسر پیهاتیان خیبینه که اموی جترا وحی دکن. بیگمان دم آوان بریارا کارن خوددان و پلانن خود کرن تو نل جمعوان بوی. وما أكثر الناس ولو حرصت بمؤمنين. چندی تو بخوازی که او باوری بیننجی دیسا پرین مروان باوری ناینن. وما تسألهم عليه من أجر إن هو إلا ذكر للعالمين. حال اوه که تو جبر راگهاندنا به قرآن تو حق دسته که جوان نخوازی. حیانه که باره وانگران ببه ویجا او جبر به یکی باوری نینن. او قرآن جه تمامی خلقی را بس شیرت و دبیرانینه. وكأين من آية في السماوات والأرض يمرون عليها وهم عنها معرضون. لعرض و آسمانان چقاس پر آیت خوده هنه که او دبر وان را دبورن وان دبینن و بر خوشوان و دگرینن. وما يؤمن أكثرهم بالله إلا وهم مشركون. پرامیا وان بس به آوه که خوده را هفتشکان شکن باوری پیتینن. أفأمنوا أن تأتيهم غاشية من عذاب الله أو تأتيهم الساعة بغتة وهم لا يشعرون. ما او جهاتن عذاب خدا که وان توان بده برخو یانجی جرابون قیامت جنشکه و بی که های وانجی چه به اوله بونه. قل هذه سبيلي أدعو إلى الله على بصيرة أنا ومن اتبعني وسبحان الله وما أنا من المشركين. رسول من جوان را بیجه ها وای ریامن از خلقی و دخوینم دین خود تعالی از و اوین کل پی من تین لسر ریاکی روناکن ام خودی جهو پشکان پاک دیرن و از نجم مشرکانم. وما أرسلنا من قبلك إلا رجالا نوحي إليهم من أهل القرى أفلم يسيروا في الأرض فينظروا كيف كان عاقبة الذين من قبلهم ولدار الآخرة خير للذين اتقوا أفلا تعقلون. مبریت جخلق بجران بس جمیران را وحی شاندیه. ما کافر قتل عرده ناگرن که ببینن انجام وان این کارکارم بریا وان چاوا بیه. مالا آخرت تقش جبو وان این که جگونه هم دپاریزن چیتره. ما هون هیچی عاقل خو بکار ناینن که ایدی هون باوری بینن. حتى إذا استيأس الرسل وظنوا أنهم قد كذبوا جاءهم نصرنا فنجي من نشاء ولا يرد بأسنا عن القوم المجرمين. بلا او کافر به مهلت که جوان رهاتی داین
خو نخاپینن لورا جواتن بر رجی مهلتک و صحات بوداین. دما پیغمبر جباوریا گلی خو بهیوی بون و هزر کرن کو او جبری گلی خو به هاتنه درواندن هنگی آلیکاریا مجوان رته. ویجا امکی بخازن وی جبلای رزگار دکن. بیگمان عذاب ما جسر دستکا گناهکار نای زوراندن. لقد كان في قصصهم عبرة لأولي الألباب ما كان حديثا يفترى ولكن تصديق الذي بين يديه وتفصيل كل شيء وهدى ورحمة لقوم يؤمنون. سوند به د قسین وان ده جخودان فشان را پر درس و عبرت هنه. او قرآن نینه که اخافتنه که لیانینی به بله او کتیبین بریا خور راست ده را جهر تشتی را دیارکر و رونی کره و جبوین باوری تینن رجی ریبر و رحمته.